رسول ڄاݨے یا آپ او بے نیاز ہوندے۔ ہے ساݙا صفدر اٹل عقیدہ تے کوئی وی نی ہمسر علی دا۔ جپے مولا دا نام ہر دم اپݨی افضل نماز سمجھے۔ نماز اوندی قبول ہوسی جیندے دل وچ ولا علی دی۔ نماز اوندی قبول ہوسی جیندے دل وچ ولا علی دی۔ غدیر خم دا ملنگ ہوسی، موالی او نیک نام ہوسی۔ علی مجسم وجود حق ہے۔ علی مجسم وجود حق ہے۔ تے جے کوئی شک ہے اوہی حرامی۔ اوندی عبادت حرام ہوسی، اوندا جہنم مقام ہوسی۔ نعرہ حیدری۔ صلوات بلند آواز دے نال۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ممنون کائنات ہے ساری حسین دی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مختصر حاضری ہے، چونکہ تہاݙے سامݨے ہے اور کافی سارے ذاکرین تشریف فرما ہیں، چونکہ اساں وطن دے، اساں احساس کرݨے۔ ہک قصیدہ پڑھݨے تے ہک جیڑھے بند پڑھساں۔ ممنون کائنات ہے ساری حسین دی، اور بݨدا رہیا رسول سواری حسین دی۔ کیا بات ہے، بسم اللہ تعالیٰ، بسم اللہ، اللہ اکبر، بسم اللہ۔ ممنون کائنات ہے ساری حسین دی، اور بݨدا رہیا رسول سواری حسین دی۔ شبیر نے خدا تے احسان لایا ہے، حج توں وی ودھ ڳئی ہے زواری حسین دی۔ کیا بات، واہ واہ، بسم اللہ، زندگی ہووے۔ آؤ۔ وطن ہے، گھر ہے۔ میرے بعد جیڑھا نا میں ہکا قصیدہ پڑھݨے۔ میرے چونکہ مسلسل ناظم ممبر صاحب ہی بار بار آکھیا بھئی اتنے اڄ جیڑھے نا کوئی امام بارگاہ بݨیندا پیا ہے، کوئی زواری تے ویندا پیا ہے۔ تو بہرحال ٹائم دی وی قلت ہے، مجبوری ہے۔ قصیدہ میں پراݨا سݨاوݨا چاہنداں۔ صلوات پڑھو بلند آواز۔ کیڑھا سݨاواں؟ گھبرا ڳئے ہو؟ 23 جون، ہاں، اسے امام بارگاہ دے وچ ملنگ دی مجلس ہوسی، اساں پڑھسوں انشاءاللہ۔ قصیدہ نواں ہے، رنگ پراݨا ہے۔ توجہ پوری چاہساں تے دعا کریسو۔ سݨ جے صلوات پڑھو، میں قصیدہ سݨاواں۔ ہاں، سݨاواں میں قصیدہ پراݨے رنگ دے وچ، بسم اللہ کراں۔ او سݨاواں میں قصیدہ تے حق دے ولی دا۔ گھبرا ڳئے ہو؟ ہاں، سݨاواں میں قصیدہ تے حق دے ولی دا۔ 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 رنگ پراݨا ہے، قصیدہ نواں ہے۔ تے حق دے ولی دا۔ سݨاواں میں قصیدہ تے حق دے ولی دا۔ سݨاواں میں قصیدہ تے حق ہتھ بلند ہووے حیدری۔ میں قصیدہ تے حق دے ولی دا۔ سݨاواں میں قصیدہ تے حق دے ولی دا۔ علی دے وانگ دنیا تے پیر کوئی نہیں۔ نعرہ حیدری۔ مرحوم ساݙے ذاکر جواد صاحب اس رنگ وچ پڑھدے ہن۔ او پراݨا قصیدہ ہا، میں بالکل نواں قصیدہ لکھا ہے۔ توجہ تہاݙی چاہساں، دعا میرے حق ضرور کرائے۔ لفظاں تے غور ہووے، کیڑھی ڳل عرض کرݨا چاہندا ہاں۔ سݨاواں میں قصیدہ، او سݨاواں میں قصیدہ، ہاں ہاں، سݨاواں میں قصیدہ۔ او علی دے وانگ دنیا تے پیر کوئی نہیں۔ سائل جو در تے آوے، قطاراں لے کے جاوے۔ سائل جو در تے آوے، قطاراں لے کے جاوے۔ قسم ایندے جیہا امیر کوئی نہیں۔ ہتھ بلند ہووے حیدری۔ کیا بات ہے، واہ واہ۔ میں بسم اللہ کراں۔ 18 ذی الحج قریب ہے، آوݨ والی ہے، مومناں دی خوشی ہے۔ ہویا کیا ہے؟ تمہید نہیں، لفظاں تے غور ہووے۔ توجہ اجازت، کیڑی ڳالھ عرض کرݨا چاہندا ہاں بھائی، نبی نے حج نپ کے من کوں ݙکھایا تے من کوں تاں مولا دا فرمان سݨایا۔ کیا بات ہے، بسم اللہ کراں۔ کوئی آپوں سݨوایا ہے بھائی قیصر؟ اللہ دا فرمان ہا۔ لفظاں تے غور ہووے۔ توجہ اجازت، کیڑی ڳالھ کرݨا چاہندا ہاں بھائی، نبی نے حج نپ کے من کوں ݙکھایا تے من کوں تاں مولا دا فرمان سݨایا۔ او نبی نے حج نپ کے من کوں ݙکھایا تے من کوں تاں مولا دا فرمان سݨایا۔ او اے حکم جلی، علی میرا وصی ہے۔ حکم جلی، علی میرا وصی ہے۔ نہ منے جیڑھا اوندا ضمیر کوئی نہیں۔ حق لنگل حیدری۔ بس۔ بس۔ اڳلے شعر دی جا تے میں صرف ترا مصرع پڑھݨا چاہندا، کیونکہ اساں سارے علاقے والے ذاکر بانی ہیں۔ بانی دا کم نہیں ہوندا بھئی ایݙا لما پڑھے۔ ایندی جا تے میں مسے پڑھݨا چاہندا۔ ہک سوہݨی جئی صلوات پڑھو بلند آواز دے نال۔ علی دا ناں توں چا، قرآن دا ثواب ہوندا ہے۔ ناں توں چا، قرآن دا ثواب ہوندا ہے۔ علی دا ناں توں چا، قرآن دا ثواب ہوندا ہے۔ علی دا ناں توں چا، قرآن مولا میرے، میرے مولا، تیݙے مومن تھک ڳئے، نعرہ نہیں سݨویندے۔ واہ، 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 واہ۔ چلو، میں کوشش کرے گا۔ اچھا جی، حیاتی فرما دے۔ زندگی ہووے۔ توجہ، توجہ، بسم اللہ کرو۔ ہاں بھائی۔ ہاں، جیڑھا حیدر دا حبدار ہے۔ کون ہے؟ پتہ لڳدا ہے۔ حق چا کے نعرہ مار علی دا۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے، کیا بات ہے، اچھی جی ہے۔ نوکر، نوکر۔ ناں توں چا، قرآن دا ثواب ہوندا ہے۔ شالا ترٹن نہ ماݨ۔ زندگی ہووے۔ صبح دی بھائی جان مجلس شروع ہوئے۔ میں بسم اللہ کراں۔ میں نوکر بابا، میں بسم اللہ کراں۔ بھرا بھراواں دا ماݨ ہوندے ہن۔ دعا کیتی کرو، بھراواں دے ماݨ سلامت رہن۔ بسم اللہ کراں۔ شالا ترٹن نہ ماݨ بھراواں دے، ترٹ ویندی ہے ساری آس۔ او جے سڄݨ نہ ہوون تاں وی اوکھے سوکھے اتے وقت ہووے۔ کیا بات ہے، زندگی ہووے، بسم اللہ۔ کچھی دا مرکز ہے، بڑے وݙے اداکار، بسم اللہ۔ بسم اللہ کرے نہیں اداکار بیٹھے۔ بسم اللہ کرو شاہ جی۔ واہ، واہ۔ جے سڄݨ نہ ہوون تاں وی اوکھے سوکھے اتے وقت ہووے۔ کیا بات ہے۔ بسم اللہ شاہ جی۔ نوکر بابا، میں نوکر بابا۔ حسین مولا، غریب جیڑھے ویلے سݙوائے۔ زندگی ہووے، حیاتی ہووے۔ بسم اللہ۔ شاہ جی دعا کرنا۔ شبیر کوں ناصر غربت دا۔ ہک بند ہور پڑھݨا چاہنداں۔ میں بسم اللہ کراں۔ میں پیا آہداں شبیر کوں ناصر غربت دا تھیا اوں ویلے، ہائے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بہت ہے بابا۔ جݙاں یار وی ضرب تے، ہائے، شمر نے پچھیے، تیݙا کن ڳیا ویر۔ کیا بات ہے، بسم اللہ کراں۔ زندگی ہووے، نوکر بابا، میں بسم اللہ کراں۔ خیر بیٹھا ہے۔ ادھا بند ہور پڑھݨا چاہنداں۔ بزرگ چہرے تشریف فرما۔ جݙاں یار وی ضرب تے، ہائے، شمر نے پچھیے، تیݙا کن ڳیا ویر۔ کیا بات ہے، واہ، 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 واہ۔ بسم اللہ، نوکر ساݙی طرف میں بسم اللہ کراں۔ نوکر، نوکر، اتھاں چھوڑیندا پیاں۔ بھائی ظفر، کوئی جتنا تکلیف وچ ہووے، پریشانی وچ ہووے، بزرگ بیٹھے ہو، شاہ جی بے ساختہ منہ چوں پہلا لفظ نکلدا ہے، اماں۔ انسان ݙکھ تکلیف وچ، شاہ جی، ماں نوں یاد کریندے۔ وت جݙاں کوئی زخمی ہووے، پیاس ڈھیر لڳدی۔ ایہہ ڳالھ ہے نا، بسم اللہ کراں۔ کربلا دا میدان، کلھا بیٹھا ہے حسین، 9 لکھ مارݨ والے۔ تھک ڳیا یار، تیری زندگی ہووے۔